بهر غزل ڪو ٺاهه. هي ڏيو مبارڪ مڙئي مون گنهگار کي، يار اهڙو مليو جو وڃي خير ٿيا. ڏيو مبارڪ مڙئي مون گنهگار کي، يار اهڙو مليو جو وڃي خير ٿيا. پيار ملندو مون کي آسرو ئي نه هو، پيار ملندو مون کي آسرو ئي نه هو، پيار اهڙو مليو جو وڃي خير ٿيا. ڏيو مبارڪ مڙئي مون گنهگار کي، يار اهڙو مليو جو وڃي خير ٿيا. ڏيو مبارڪ مڙئي مون گنهگار کي، يار اهڙو مليو جو وڃي خير ٿيا. سبحان الله. او رات راضي ڏٺو مون رضا جو ڌڻي، منهن مبارڪ مٺا نيڻ مون ڏي کڻي. او رات راضي ڏٺو، رات راضي ڏٺو مون رضا جو ڌڻي، منهن مبارڪ مٺا نيڻ مون ڏي کڻي. منهنجي نالي چيائين منهنجي ٻانهڙي، منهنجي نالي چيائين مون کي ٻانهڙي، ٻار اهڙو مليو جو وڃي خير ٿيا. ڏيو مبارڪ مڙئي مون گنهگار کي، يار اهڙو مليو جو وڃي خير ٿيا. پيار ملندو مون کي آسرو ئي نه هو، پيار ملندو مون کي آسرو ئي نه هو، پيار اهڙو مليو جو وڃي خير ٿيا. ڏيو مبارڪ مڙئي مون گنهگار کي، يار اهڙو مليو جو وڃي خير ٿيا. ڏيو مبارڪ مڙئي مون گنهگار کي، يار اهڙو مليو جو وڃي خير ٿيا. پيار ملندو مون کي آسرو ئي نه هو، پيار ملندو مون کي آسرو ئي نه هو، پيار اهڙو مليو جو وڃي خير ٿيا. ڏيو مبارڪ مڙئي مون گنهگار کي، يار اهڙو مليو جو وڃي خير ٿيا. سبحان الله، سبحان الله. الله الله. ماشاءالله هي ملڪ تمام زبردست آ، هي گهمڻ جهڙو ئي آهي. برسات آهي ته ماشاءالله هتي سڀ ڪجهه آهي، نه ته هي بر هوندو آهي تمام، هتي جهنگل هوندو آهي. هتي ماڻهو رات جو اچڻ وڃڻ کان ڏاڍو لهرائيندا آهن، ڇاجي ڪري ته هتي جانورن جو ٿورو گهڻو خطرو رهندو آهي. هتي ويجهر ۾ پاڻي به ڪونهي، پهرين ڳالهه اها آهي هتي ويجهر ۾ پاڻي هتي ناهي ڪا شيء به. هي علائقو تمام ٻهراڙي جو علائقو آهي، جيئن ٿر ماڻهن ڏٺو هوندو، گهميو هوندو، هي ٿر وانگر ئي آهي. يعني هي اڃا سمجهه ٿر کان به وڌيڪ خطرناڪ ٿر علائقو آهي. ۽ وڏي ڳالهه اها آهي ته هتي ماڻهن کي ڪا به سهولت ڪانهي، يعني. هتون وارن علائقن ۾ اگر جو به رهن ٿا نه هتي ڪنهن کي به يعني سهولت ڪانهي. توهان پاڻ ڏسي سگهو ٿا، توهان پاڻ ڏسي سگهو ٿا ته هتي هي جو ڪجهه به هي هينئر ڪجهه الله جي فضل ۽ مهرباني سان جو ڪجهه ٿيو آهي اهي سڀ برسات ۾ ٿيا آهن ڪجهه هتي. باقي هتي ڪا به ڪهڙي شيء جي ڪهڙي نموني جي به ڪا به سهولت هتي ڪانه هوندي آهي. هتي پاڻي وغيره جو ڪجهه به نه معنيٰ هي سمجهه دادو جوهي جي سائيڊ واهي پانڌي ماڏو هي اسانجا علائقا آهن پراڻا، ان ۾ ڪا سهولت ڪانهي، ڪنهن به ڪهڙي طرح به سهولت ڪانه ڏني آهي. نه نلڪي جي سهولت آهي نه خاص هتي کوهه جو ئي آهي. جيڪي وڏا وڏا ڳوٺ آهن پوء پراڻا جهنگل ۾ انهن ۾ ڪجهه نه ڪجهه پوء کوهه وغيره هوندا آهن پاڻي جي لاء، باقي خاص هتي سهولت ڪا شيء ناهي. هتي ماڻهو پيادل ايندا آهن ۽ موٽر سائيڪل تي اچي سگهن ٿا. سائيڪل وارا به اگر ايندا ته اهو به وڏي مشڪلات کان پوء هن علائقي ۾ پهچي سگهن ٿا، هن ڪاڇي واري علائقي ۾. باقي جيڪي خاص ماڻهو نوان ماڻهو هوندا ته اهي سمجهه ته شايد مرڻ کان پوء ئي پنهنجي گهر پهچي سگهن ٿا، نه ته پهچڻ ڏاڍو مشڪل هوندو آهي. نئين ماڻهو جي لاء ڏاڍي ڏکيائي ٿيندي آهي. اسان به آياسين، اسانجو ڪجهه نه ڪجهه ڀلا ڀري دوستن جي آڏو پيش به ڪيون. اسان پاڻ به آياسين، تقريبن 5-6 سال ٿي ويا آهن اسان به هن علائقي ۾ ڪونه آيا آهيون. جڏهن آياسين ته وري ڪجهه ڏيکاريون به سي دوستن کي ۽ ڪجهه اسان پاڻ به ڏسون. هي ڪاڇي جو علائقو آهي. انشاء الله هي ويڊيو خاص پنهنجي دوستن لاء ڀريون ٿا، دوستن لاء ڀريون ٿا، خاص دوست به ڏسن، اسان به ڏٺو آهي ته وري دوست به ڏسن. ڪاڇي جو رنگ نمونو وڏو علائقو آهي، زبردست علائقو آهي. جيڪڏهن حڪومت اگر ٿوري به توجه ڪري هن ڪاڇي واري عوام جي مٿان اگر احسان ڪري ته گهڻو ڪجهه ٿي سگهي ٿو هتي به. ڇو ته هتي جيڪو مان هتان جي زمين ڏسان ٿو، زمين بغير ڀاڻ جي بغير چيز جي خالي انهن کي پاڻي ان چيز کي ملي، هتي پاڻي هجي رڳو، هي بلڪل علائقو آباد ٿي ٿو وڃي ۽ ٿي ويندو. تمام هتان جي زمين مٺي زمين آهي، تمام بهترين آهي. ڪلر وغيره نه هوندي آهي هتي، ڪا شيء به نه آهي، ڪلر نه آهي هتي. هن علائقي ۾ اهو فائدو آهي هتي ڪلر ڪونهي. تمام زبردست علائقو آهي هي. خالي برسات ۾ ماشاء الله سڄو ملڪ جيڪو آهي هينئر سائو ٿي ويو آهي، بهترين آهي تمام ملڪ پنهنجي طرفان الله جي طرف کان آهي. الله جي برسات الله جي پاڻي سان هي سڄو ملڪ هينئر وسيو پيو آهي، نه ته هي هتي جهنگ هوندو آهي سڀ بلڪل. هتي ماڻهو اچي نٿو سگهي. جيڪي خاص اچڻ وڃڻ وارا ماڻهو هوندا آهن اهي ايندا آهن هتي، اهي گهمي ڦري هليا ويندا آهن، باقي ٻين جي هتي جاء نه آهي. مان ته کڻي هن علائقي ۾ ايندڙ ويندڙ ماڻهو آهيان، پوء به هن علائقي کان مان لهرايان ٿو ڏاڍو، ڇو ته هي علائقو تمام خطرناڪ علائقو آهي ۽ هتان جا پنهنجا ماڻهو جيڪي هتان جا رهاڪو آهن اهي به سمجهه هتان ڊڄن ٿا، ٻڌو نه. بس سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين.